دسمبر 1966 ءَ، مطلب، ICCPR ءِ نیمگ ءَ، مطلب، International Covenant on Civil and Political Rights ءِ نیمگ ءَ یک منگ نامہ منظور بوت کہ آرا پدا پاکستان ءَ 2010 ءَ سائن کرتگ ءُ سگنیچر کرتگ ایشی سرا۔ ایشی تہ اے نبشتہ ایں کہ پیپل، قوم، ہما قوم کہ وتی سیلف ڈٹرمنیشن ءِ گپا کن، آرا حق ہست ایں کہ آ وتی گپا جت کرت بکن اور ہمے ایگریمنٹ ءِ سرا پاکستان ءَ وت سائن کرتا۔ بلے بلوچ ءَ را، بلوچانی مسنگ پرسنانی حوالے ءَ یا کہ ایدگہ رائٹس کہ کسی ءَ لوٹتا، یونیورسٹی ءِ مسئلہ بوتگاں یا کہ بلوچستان ءِ تہ ءَ کجام مسئلہ بوتگ، وانگ و زانگانی سرا عموماً اے برگ بوتگاں، لٹ دئیگ بوتگاں، ایشا بوتگاں، بلے مئے بلوچ لیڈراں کدی پاکستان ءَ را سمجھارینگ ءِ کوشش نہ کرتا کہ تو اے ایگریمنٹ ءِ سرا سائن کرتا۔ البتہ بلوچ ءَ را گوشتگ اش کہ شما مطلب زیادہ گپ کنگ ءَ، زیادہ چوش کنگ ءَ، پمیشکہ شمئے سر مسئلہ آیگ ءَ ایں۔ واجہ منی خیال ءَ گپ ایش انت کہ بچار جہاں تک ہیومن رائٹس ءِ وائلیشن ءِ گپ ایں، ایشی ءَ ہچ شک نیست ایں کہ تا وقتی مئے ای ریجن ءِ توکا کہ ما کنفلکٹ زون ءَ اتکگاں، ادا لاپتہ افراد ءِ مسئلہ ءَ و ما ہم وتی دور ءَ کسیں باز کوشش کتگا، ما حل کت کو نہ کو، آخری ءَ ما پریس ءَ اتکو منت کہ من اے مسئلہ ءِ سرا کامیاب نہ بوتگوں۔ اے مسئلہ ءِ حل ہمیش انت کہ ما یک برے مذاکرات بکناں و دوئیں فریقینانا ما مذاکرات ءِ ٹیبل ءَ بیاراں، گڑا اے مسئلہ حل بوت کاں۔ چاہے حکومت پاکستان بہ بی یا بلوچ کسیں مسلح تنظیم بہ باں۔ بلے آ چیزی پیشرفت بوت، پدا خیر مئے حکومت شو۔ لیکن من اے گپ ءَ گوں تو منی کہ پاکستان ءِ آئین ءِ توکا فرض کن آرٹیکل 25 اے، آئی ءِ توکا اشیں کہ ہر فرد ءَ را 5 سال ءَ بگر تا 15 سال ءَ اے کمپلسری انت کہ آئی ءَ را تو تعلیم بدے، بلے ہرچی کہ آئین ءَ مانا آ نہ رساں۔ ایشی ءِ واسطہ من ترا عرض کیناں کہ اے درسیں گپاں کہ تو جنے، ایشی ءِ واسطہ یک منظمیں سیاسی قوت ءِ ضرورت ہے کہ تنے وقتی بلوچ قوم پرستانی کرا نیستاں۔ اگاں مئے کرا نیستاں، اگاں دگری کرا بوتیں ہم دردے پہ دوا کہ آہاں جمہوری وڑا وتی حق گتکو بکتیناں، بلے ما تنے وقتی وتی مخلوق ءَ را کامیاب نہ بوتگاں۔ بازیں علاقہاں تنے وقتی اودا جاگیرداری، سرداری زور انتگا، اودا ما ہرچی کہ کوشش کنگا ہاں، اودا عوام ءَ را ما منظم کنگا کامیاب بوگا نیاں۔ زمانگے اے بوتگ کہ بلوچ، ما مدام اے گپ ءَ را جتا اور گوشاں کہ بلوچ کہ وتی ہما آئی ایتھکس کہ بوتگاں، بلوچ ہمے وڑ سیف اور محفوظ بوتگ کہ اگاں یک گدانی ءَ شما جنی آدمے زالبولے نشتہ، آرا ترس نہ بوتہ، بلوچ ءَ را ریاست اوں نہ بوتہ، بلوچ ءَ را فوج اوں نہ بوتہ، بلوچ ءَ را مطلب دگہ چشیں سیکورٹی گارڈ نہ بوتہ، بلے یک جنی آدمے گوں شوانگی کرتہ، گوں پساں شتہ یا وتی ہلکی ءِ دیما وپتہ سیف بوتہ یا گسانی تہا سیف بوتہ، وپتہ، ہچ چرش و خوف ترسے نہ بوتہ۔ انو میتگ پہ میتگ ہر چار سرا فوجی اوشتاتہ، ہر جاگہ پولیس اوشتاتہ، ایون کہ چوک ءِ سرا نہ، تئی گس ءِ تہا کہ ترا جست کن کہ تو کئے، وتی شناخت ءَ منا بدے۔ انگتاں ایکسیں بلاہیں واقعہ کہ بوگا، حالانکہ بلوچانی کوڈ آف آنر ءِ تہا اے بوتہ کہ اگر جنگ بوتہ، جنگاراں ہوں آئی تہ جنین اور گونڈو مطلب مستثنا بوتگاں۔ اگاں کسی ءَ اے وائلیشن کرتہ، اے جرمے کرتہ، گڑا سکا باز ڈنڈ دئیگ بوتہ۔ ہنو تئی ہنچو تو سیف نہ ئے کہ تو گس ءِ تہا بھی تو آئیگو جنگ بوگا ئے، گونڈو ہوں کشگ بوگا ئے، جنی آدم ہوں کشگ بوگا ئے۔ اے قصہ چی آں؟ یا آیا بلوچ وتی ہما تہا چی بدل بوتہ اے سسٹمانی سرا، یا کہ دگہ ایشی پشدرا دگہ قصہ ہست کہ ہنو پہ ڈنوکے مثال تئی دیم ءَ، ڈنوکا چہ بعد زی پدا دگہ نوکیں مثالے بوتگ ات، کلثومی، اے چی آں تئی خیال ءَ؟ واجہ منی خیال ءَ من تئی گوما عرض کیناں کہ بچا تو اے گپاں کہ جنگا ئے، ایشی توکا لہتیں چیزاں ما اتفاق ایں، لہتیں نہ من نہ کیں۔ بلوچ ریاست ضرور بوتا وڑے نہ وڑے ءَ۔ بلے یقیناً انچو دزی و ڈونگی، ہما کہ ما شما کوڈز ءِ گپا جنن ئے، اے کوڈ دیر ایں یلہ داتا۔ ایشی ءَ من تفصیل ءَ نہ رویں۔ بلوچ کوڈز اے بوتا کہ بکالا مجاں، گونڈوا مجاں، جنی آدما مجاں، کسی ءِ جنگا روئے، تواری پکن و بجنے، حق ءَ تئی پناہ آتک، پدا وتارا بکوشارین۔ و من یہ روچے کسے چارگا اتوں، گل خان نصیری کسے ہمے کوڈ ہمائی کتاباں کوئی 12، 13 ہاں۔ تو ای جنجال ہستاں وجہ پدا میں بھی من تو چو باید ہمشیں کہ کمکی دنیا کے دیما رو رسم و رواج ہم بدل باں وجہ۔ نوں ما آ رسم و رواج ءَ گوں ادا نیائی فٹ نہ کئیں، بلے ایشی ءَ ہچ شکے نی کہ اے وقتی بلوچستان ءِ جاور ہراب آں۔ من ءَ یاد ایں، من 2013 ءَ کہ من حکومت ءَ اتکوں تو حالات سخت خراب اتاں۔ روڈانی سرا دزی ات، اغوا برائے تاوان مستریں کاروباری ات، جنگ کشگ عام ات، لیکن ما آستہ آستہ لا اینڈ آرڈر ءَ را آورت و شر کت و ای چیزانا ہمے تربت، ہمے کسے کوئٹہ کہ اسرا پد تو سریاب ءَ شکو نہ کتے، آ کسے لائف سموتھ بو۔ ادا تا وقتے ای حکومت اتکا یا ای حکومت ءَ ساری ہم مشکلات بوتگاں۔ ای حکومت ءِ توکا کسے گرفت ختم بوتا لا اینڈ آرڈر سرا۔ او چاہے باپ بہ بیت، چاہے پی ٹی I بہ بیت، چاہے اے ڈنک والا مسئلہ بوتا، اے مسئلہ چدو پیش مئے کرا اے نہ بوتا اے پیم۔ پدا انو کہ دازنہ بوتا پیری، اے ہم کسے انچیں مسئلہ اے کہ پیشا نہ بوتا۔ یقیناً من سرپد بیں کہ اے وقتی لا اینڈ آرڈر ءِ کسے بلوچستان ءَ سک کسے فقدان ایں او ادا درسیں عمل اوشتاتگاں، چاہے ترقیاتی عمل بہ باں، چاہے لا اینڈ آرڈر ءِ بہ بنت، nobody is answerable۔ اکا کس نگوشی کہ من جواب دہ اوں۔ تو ایشانی مشکل حل کنگ ءِ خاطرا باید انت کہ ریاست ءِ ذمہ داری انت کہ وتی مخلوق ءَ را سیکیورٹی بداں، مخلوق ءِ کسے عزت نفس ءِ خیال ءَ بداری او آئی ءَ را ای پیمیں روچ پہ روچ چاگرد ءِ توکا ای پیمیں کسے مسئلہ و جنجال بوگاں ایشانی گرودار کنگ بہ بی۔ واجہ، بس دگہ یک گپے ایش کہ ہمے شمئے ایش کہ گوشنت کہ ہمے دزی کہ بوگا ایں، ایشاں پرمائینگا ایں، کیش پرمائینگا ایں، چوریں نہ چیریں دستاں ہر کس ایں۔ بلے ہمے سلسلہ کہ شروع بوتگ، گڑا تئی دوران ءِ زمانگا ہوں گوشاں کہ توتک قبرستانے جوڑ بوتگ ات۔ اور ایشی ءَ چہ بعد پدا شما نیشنل پارٹی ءَ ہوں، مطلب، ہما مردماناں الیکشن ءَ اتحاد کرت اور سپورٹ کو کہ مردم گوشگا ایں کہ اے ہم کشوک ءُ چیریں اندر پارٹیانی مردماں۔ ادا شما چی گوشت کنے؟ واجہ بچار من گوشی کہ باید ہمشی کہ مردم تاریخ ءَ را کسیں واقعات آنا ہمانی اصلی بنیاد ءَ بچاری۔ ای توتکے کہ قبرستان ءَ ای منی وقت ءَ جوڑ نہ بوتا واجہ۔ ای آستہ آستہ جوڑ بوتا، خدا بزان کدی شروع بوتا۔ البتہ منی وقت ءَ ما ای کمیشنے کہ جسٹس نور محمد مسکان زئی ءِ سربراہی ءَ ما جوڑ کت، آئی ءَ شت نشاندہی کت، ہمے قبرانی کہ پٹتاں، لاش کشتاں۔ تو یقین کنے سر کہ ادا ای کمیشن ءِ دیما ماسوائے یک مردمے ءَ وادوں خضدار ءِ توکا کس نہ شت بیان ءِ دیگا۔ لیکن نور محمد مسکان زئی صاحب ءَ ایشانی سجیں تفصیلی رپورٹ دا و ہما مردمانی نشاندہی کت کہ بھئی اے نیام و پدا ما ایشی ءَ را اولی رندیں کہ پاکستان ءَ چونی کمیشنانی رپورٹ نیاہاں۔ ما فرینکلی گوشی مرچی اگاں تو برو آ کسے آ کمیشن ءِ ما رپورٹ کسے ما شائع کو درسیں نیشنل او کسے صوبہ ءِ درسیں چینا اخباراں اتکگا۔ باقی جہاں تک بچار من تئی گپا سرپد بی۔ منی وقتا تو وت گواہ ئے کہ بازیں واجہانی خلاف کہ ما کاروائی کو، منی خلاف پریس کانفرنس کتا، واجہ آ موجود ہاں۔ او ای گپ ءَ کہ ما ای واجہانا سپورٹ کتا، بچہ نیشنل پارٹی ءَ سپورٹ نہ کتا۔ میں البتہ یک و دو واجہ کارا آئی ءَ را لوکل بنیاداں ضمنی الیکشن ءَ سپورٹ کتگا کہ مئے کنونشن کہ 2018 ءَ منی خیال ءَ اکتوبر نومبر ءَ بوتگا تو مئے سجیں کنونشن ءَ ای عمل ءَ را ملامت کو۔ مئے پارٹی فیصلہ نہ بوتا، بلکہ مئے پارٹی ءِ تمامیں لیڈرشپ ءَ ایشی ءَ را کنڈم کتا۔ نوں مئے بدقسمتی ایں کہ 2.5 سال ءَ ما ہرچ کارے کہ کتگا، آ وا ما بچا، ما بلوچی ءَ گوشن نا، گوشی پگل گوشی واجہ من باز زانی، من دپ کسے آپ ءِ توکا ایں۔ من بازیں گپ نہ جئیں، پرچہ ما ذمہ داریں مردمے ایں، پارٹی ءِ پریزیڈنٹ اوں۔ او ای سیاست ءِ سرے دوریں مردم ہچ ای پیمیں گپ مجن کہ باندا پشومان بہ بیتیں۔ تو من گوشیں کہ بچا مار ای پیمیں، ما چونکہ ما بلوچی ءَ گوشاں اپوگاں باز گوشتہ مئے بارہ ءَ، بلے ضروری نہیں کہ اپوگانی کسے درسیں دروگ راست بہ باں۔ حقیقت اش انت کہ 2.5 سال ءِ توکا ما اغوا برائے تاوان ختم کتگ ات، یک حدے ءَ روڈانی کسے سرا دزی ما ختم کتگ ات، و بازیں ہمے ٹائپ ءِ کسے ناشریں مردمانی خلاف ءَ کستیں ہرچی کہ مئے وس و واک ءَ بوت۔ من ترا عرض کیں، کوئٹہ 72 تقریباً گینگز کارا بوتگ ات، ہما ٹائم ءَ من شتوں۔ بہرحال، شمئے سنگتانی تنقید سر و چماں، لیکن حقیقت اش انت کہ نیشنل پارٹی ءَ کسا را ہچ وقت آئی پیمیں مردمے سپورٹ نہ کتگ۔